ظاهراً بورادا گؤستریر، آمما ندن ایسه من ایندی live گؤستریر الان بو، من live گؤرورم کی، بورادا live گؤرسنیر اینستاگرامدا. آمما ندن ایسه من ایکی گوندور، بو اوچونجو گوندور کی، چالیشیرام، اورادا live گؤستریر الان. آمما ایندی گؤرسدیر، هر حالدا من بورادا گؤرورم کی، باشلادی. اومارام کی، گؤرورم خئییرلی اولسون. یاخشی، بیر نفر ده اورادان باخیر. تامام دا. آمما ندن ایسه گئدک. بسم الله الرحمن الرحیم. اولو تانرینین آدی و یادی ایله بئیین مهندسلیگینه قارشی تورکجه اسکی کیتابلار، یعنی قدیم کیتابلارین، کیتابلاردان پروقرامیمیز 450-جی بؤلوم باشلاییر. گئدک. بسم الله. کئچنکی گون بیر اوچ کیتاب یادیما گلدی. بئیین مهندسلیگینه قارشی تورکجه اسکی کیتابلار، اسکی کیتابلار، یعنی قدیم کیتابلارین، کیتابلاردان پروقرامیمیز 400 مناقب امیر سلطان، منشآت. گئدک. بسم الله. کئچنکی گون بیر اوچ کیتاب یادیما گلدی. آمما من بو کیتابلاردان علاوه کیتابلار، یعنی قدیم کیتابلارین، کیتابلاردان 400 مناقب امیر سلطان، منشآت. گئدک. بسم الله. کئچنکی گون بیر اوچ کیتاب یادیما گلدی. کیتابلار، یعنی قدیم کیتابلارین، 400 مناقب امیر سلطان، منشآت. گئدک. بسم الله. کئچنکی گون بیر اوچ کیتاب یادیما گلدی. کیتابلار، یعنی قدیم کیتابلارین، 400 مناقب امیر سلطان، منشآت. گئدک. مناقب امیر سلطان،